لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان اللعنة اللعن الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا وشفيع ذنوبنا ومولانا ومولى الثقلين جد الحسن والحسين بالقاسم محمد. اللهم صل على محمد. طيبين الطاهرين المعصومين المظلومين ولعنة الدائمة على أعدائهم أجمعين آمين يا رب العالمين. أما بعد فقد قال وهو أصدق الصادقين وقوله الحق. الرحمن الرحيم. مومنین کرام، صاحبان عزت و احترام، اللہ تبارک و تعالی کرین ایسی عبادت قبول انشاءاللہ. باید پروردگار عالمین جو تش توفیق یہ عبادت کرنو اور یہ عبادت اس منز پروردگار عالمین سنے ارشاد گرامی اللہ قرآن حکیم اس اندر مختلف موضوعاتن پر گفتگو کرن اللہ سبحانہ بنی نوا انسان سند خاطر اس پروردگار عالمینن نظام چلو از آدم تا امی نظام اچ اصل بنیاد یزن چھ سچو دین سچو اسلام. اللہ تبارک و تعالی قرآن حکیم اس مز اہت دین اس یوزن دین ساروی دینوں مز یوزن میں پسندید دین شو سگو دین اسلام. سوز انسان انہوں نے انسانیت دنیا سے اندر ام سیدھے ہدایت خطر پر پروردگار عالمین ام بیانوں دے انتخاب
يم انبياء يدين اسلام يشريت بروت رود چلاوان اور امی شریعتی پاسداری روج کرن امی دینی پاسداری روج کرن اس دین خدایس نزدیک وریہ پسندید دین چھو یعنی اسلام چھو امیچ رہبری اور رہنمائی روج انبیاء اور اوسیاء علیہ السلام تو سلام یہ دنیا سمز پکناوال بھائی اس سلسلے سلسلے دین اور سلسلے اسلام یوزن چھو یہ چھو سانی نجات خطر سوری یوزن سسٹم اللہ تبارک و تعالی ات کائنات سمز ان اور یت کائنات سمز انام چھو سو چھو صرف اور صرف انسان سندھے نفع خطر فائد خطر تکہ زی قرآن حکیم تشو ایسی آت بارس مز گفتگو کرن اللہ تبارک و تعالی قرآن سمز باید چونکہ قرآن چھے سانی زندگی ہز کتاب قرآن چھو ایسی حیات دیوان قرآن چھو ایسی زندگی دیوان قرآن چھو ایسی نجات دیوان قرآن چھو ایسی صراط المستقیم حوان قرآن یا اخروی زندگی دنونی پہلوان پر چھو اللہ تبارک و تعالی آت کتاب حکیم اسمز ذکر کرن تکیازی اچھے سو کتاب یزن پروردگار عالمینن آخری کتاب آخری کلام کر انسانی بشریت خاطر سوزن یہ کتاب سانے ہدایت خاطر سانے نجات خاطر محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم سندھ شان سندر اخ صلوات اللہ آت قرآن حکیم سندر یوزن اللہ تبارک و تعالی سنجی عظیم کتاب قرآن کریم چھو آت قرآن سندر چھو پروردگار عالمین ایسی کرن سون ظاہر سون باطن سون صحیح سون یوزن ایس زندگی منز درکار چھو یوزن ایس زندگی منز ضرورت چھو تانی ساری چی گفتگو چھو قرآن حکیم اسمز اللہ سبحانہ و تبارک و تعالی کرن اور ایس ساری لی ونن دپان توی اگر توی کامیاب گسن چھو اگر تو یچان چھو اس گز دنیا اس مسجد آخرت اس مسجد کامیاب گسن تیل چھو تو یہ قرآن چھو وقت کاری اختیار قرآن حکیم چھو ایسی ہدایت دیوان دیکھ ایسی والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر عصر اکشو میں قسم زمان اکشو میں قسم وقت اکشو میں قسم ٹائم اکشو میں قسم ساری انسان چھ گاٹ اسمز یمتی انسان یک کائنات اسمز تم ساری چھ گاٹ اسمز مگر الا الذین آمنوا بگر تمہوں لکو بگر انزل صاحبان ایمان چھو تو ایسے بزمت باید صاحبان ایمان ایمانش کات چھ اس پرات انداز اسمز بیان کرن علمات چھ بیان کرن ذاکرین چھ بیان کرن از وہ تاشی مطلب یہ محرم تی بوزان نیبر محرم نیبر تیجا ام سات اس گفتگو کرن چھ تو اشی یزن ساری خود کات دوران یوان چھ سانیز معاشر اس میں سگئی ایمان اس کا ایمان کیا گو ایمان کا چیز سناو ایمانی چھ ڈیفنیشن کیا چھو ایمانک مفہوم کیا چھو ایمانک مقصد کیا چھو ایمان کا چیز اس چھو اس ونان ایمان چھا کا یعنی کا چیز ایمان چھا کا تیت کا یعنی مارک یس انسان سنگ خاطر ضروری چھو ایمان چھو انسان اس کا چیز اس چھو ایمان ناو
قرآن حکیم شو ایسی مفصل بیان بیان کرن کہ ام ساتن پروردگار عالمین نی کتاب یعنی قرآن مجید یت کائنات اس مز اون آت مز یوزر گوڑنی سور چھو قرآن حکیم اس کی ترتیب مطابق یوزر قرآن اس نشن بروت کہنی چھو آت قرآن اس مز یوزر گوڑنی سور سکو سور پاتے ہیں ام پتن ام ساتن قرآن شروع چھو گچن الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ہدن للمتقین لذین یؤمنون بال غیب یعنی یتن چھو قرآن حکیم ایسے والا دپان چھو یعنی ایمان حسد ہو غیب اس پیٹھن کیا تھاول اعتقاد تھاول غیب اس پیٹھن اعتقاد تھاول براد چھو غیب چھو اللہ تبارک و تعالی سبحانہ و تعالی اللہ تبارک و تعالی سو شان تم سن مقام تم سن عظمت چھو کہ سو چھو غیب اشو غیب اس پیٹھن ایمان تھاول اشو اعتقاد اخ کت پرن تھاول کہ اللہ تبارک و تعالی چھو وچھانا چھو اللہ سبحانہ و تعالی چھو اسی خلق کرن اللہ سبحانہ و تعالی چھو اسی پید کرن اللہ سبحانہ و تعالی چھو اسی رزق عطا کرن اللہ سبحانہ و تعالی چھو اسی زندگی عطا کرن اللہ سبحانہ و تعالی چھو اسی موت عطا کرن ان ساری چیز ان ساری چیز پر چھو اسی کنٹرول چھو پروردگار عالمین سند قدرت اور آت کن چھو اسی قرآن حکیم اشارہ کرن قل پروردگار عالمین قرآن حکیم اس مز مختلف انداز اس مز اشارہ کران آت فکر کل یا زن بالغیب اس کات کران قرآن حکیم چھو ان اللہ علا قل شاین قدیر خدا چھو ہر چیز اس پیٹھر قدرت طاقت تھاوان اسی سارنی ہند ایمان چھو یہ ہوئی کی پروردگار عالمین چھو پرات چیز اس پیٹھ قدرت تھاوان اور تیم چھوز با پید کرمت تیم چھوز با دنیا اس مز علمت تم انس نے بابست بیکار کے تم انس بے کائنات اس مز کانی خاطر کانی خاطر انس یعنی پروردگار عالمین سن مقصد کیا شو خلقت انسان اخ مقصد کیا شو اے انسان کیا جاؤ یہ کائنات اس مز ان میں تی کیا جی پروردگار عالمین اس چھنے چاہنے عبادت ضرورت پروردگار عالمین اس چھنے چاہنے نمازن ہو ضرورت تم اس سے عبادت خاطر ملائے تمیس عرض سما یسبح للہ ما فی السماوات و ما فی الارض تمیس قائلات زر زر تمسز عبادت کرن تمسز بندگی کرن تمسز اطاعت کرن تمسز فرمان بربری کرن مگر پروردگار عالمین یزن شرف یزن مقام امیس انسان اس بخوش تاوی انس کیا اشرف المخلوقات میں کرمک سے میں شنے چان عبادت ضرور مگر سبحان اللہ میں اشرف کائنات اس پیٹھن چھوٹک میں تسلیم یت کائنات اس اندر تی کیا جی چوشک میں ساروی خوت ساروی مخلوق و منز ساری تخلیق منز یوزن ساری خوت بہترین چیز میں تخلیق پر سکر میں یہ انسان اکثر بات ہے پر امیس انسان سندھ ہدایت خطر امیس انسان سندھ امیس بشر سندھ ہدایت خطر پروردگار عالمینن اکیس لچس تو چوہن ساسن انبیان ہند انتخاب یہ من ہند انتخاب پروردگار عالمینن کر اور یہ سردار کرن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ اکسل بات کرو بلن پہن پر اکسل بات یہاں سردار کرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تاکہ یہ سے بنی نوا انسان چھو یہ زنی انسان چھو یہ بچ ہدایتی چوائیت پیٹھن روزن اور توائی چھو پروردگار عالمین ایسے ونان دبان چھو پانچن وقتن یہاں ساتھ تو نمی یعنی سور بغیر یہ نماز سن مکمل گا چکے ہیں سو کیا گو سور فاتحہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماوان امین سور بغیر حکم نہیں حکم سے نماز مکمل گچت کیا تلیز یہ سور پاروش اتمس کیا شو اللہ تبارک و تعالی اشار نے جو فکر ہن دعوت دیوان اش پاس فکر کرن گور کرن تکہ از اش انسان اش اشرف المخلوقات اگر اش عبادت کرن چھ کیا اش کرن اگر اش پانچن وقتا نماز چھ پران کیا اش پران باید
الله تبارك وتعالى أت سورة حمد سندر كيا فرمان بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم خدايا نهايج الصوات يزن صراط المستقيم اس پر گسان چه صراط المستقيم كيا شو مانو دوستو مانو عزيزو تو اسی بوزم مجلس شو تو بوزان مرسی شو تو بوزان تو شو ذکر کران اللہ تعالی تنو سلامت یہ عبادت تو گچن قبول مگر باید اک تذکر اک شو اک انسان سند خاطر اک ذکر اک چھ اللہ تبارک و تعالی س اک صلواتا پڑھو اک ذکر اک اک دعوت اک دعوت فکر چھ انسان سند خاطر ضروری شو اسی کہ اس وچھو ہدایت کیا شو صراط المستقیم کیا شو اور صراط المستقیم خاطر کیا اس اسی خدا سے بار بار ونان پانچن وقتن کیا چھس بہ خدا اس بار بار یہ کہ دوہراوان پرت لدی چھس بہ یہ ونان بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم خدا نهایت چھ صراط المستقیم اور صراط المستقیم اس پر تھجم قائم و دائم تو کیا جی سرکار ختم مرتبت جناب لقد کان لکم فی رسول اللہ خاطر اگر آئیڈیل چھو اگر نمونی چھو سچ ذات مقدس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگر چھ رسول اللہ ونان چھے یہ میں رہتے پاک تو چھوئی پاکن اگر رسول اللہ ونان چھے یہ میں رہتے پاک زیادہ اگر رہتے پاک چھوئی میں چھا پاکن کیا سوانی روک تو تل چھو چھا رکن سوانی پاک تو تل چھو چھا پاکن سوانی نماز پارن تل چھو چھا نماز پارن سوانی سے محبت کرنے آنے اہل بیتن سے تم چھوئی سے محبت کرن سوانی سے دوست ہاؤ پانی رشتہ دار تم چھوئی سے تمہن سے تن دوستی کرن تی کیا جی چانی خاطر یستی کا مقصد چھو یستی تخلیق کا مقصد چھو سوچی چین ذات دس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرات المدر صراط المستقيم اشو صراط المستقيم اس پر پانچن وقت دعا کرن خدا اس اندس حضور اس مز پروردگارا میں تھاوت قائم سے کہت پر صراط المستقيم سنت اس پر تھا میں پیروی تسلس پیروی کرنو توفیق دی میں پکناو تاثیرت اس پر یس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم باید یہ وات چھے مختلف حصن منز بیان آمز کرنے وچ از اشو دین یوزن شریعت چھو یوزن اسلام چھو اسلام اس منز چھے مختلف حص قرآن حکیم اشو بیان کرن مثلا اگے عبادات عبادت اس منز عبادت اس منز کیا چھے اس کرن کلن یم ساتن اس نظر چھے تراوان کل چھے عبادت مگر عبادت یوزن بندگی اشو کرن چھے بندگی منز چھے اشو یوان نماز روز حج زکاة خمس ان ساری چیز شیوان کاتمز عبادت اسمز ان پتن اس دوئیم درج عبادت اکشو ان پتن اس دوئیم حص عبادت اکشو ات دوئیم اس حصص منشو اللہ تبارک و تعالی مختلف حص بیان کرن مثلا اشو معاملات اشو تجارت اشو کام اشو دنیا چلاؤن اشو دنیا اسمز پاکن اشو نظام چلاؤن اشو گھر چلاؤن اشو خاندان چلاؤن اشو اولاد چلاؤن اشو سسٹم چلاؤن اشو دنیا سیتن پاکن اشو تعلیم حاصل کرن اشو ایجوکیشن مسئلہ حاصل کرن اشو پاک نظام پانن چلاؤن یہ سوری سسٹم چو اللہ تبارک و تعالی مختلف حصر مز بیان کرن کئی حصن خالی تکہ ایجی قرآن دعویٰ چو سور بکراس مز پردو اسو تو یہ دعا کرن ربنا آتنا فی دنیا حسنتا و فی الاخرت حسنا خدا نون دنیا تکر حسنا نون آخرت تکر حسنا سو شی غلط فکر سو فکر شی غلط سو فکر چھ قزوی فکر یا سو فکر اسی ونام چھ صرف کرو تے آخرت یاد اشو اسلام تے ونان اشو ونان دین اشو ونان شریعت اشو ونان اسلام تو چلے دنیا تے
تو چلے آخرت تھی اور دنیا ست چلے آخرت تھی تیز چون وابست دنیا اس دنیا دنیا تو آخرت پان وی واٹ دنیا تو آخرت پان وی واٹ کیا واٹ چھس مثلا اخ انسان جلدی کران اس زن مفلس اللہ تعالیٰ متھن کس مفلس دنیا مز زن غریب اس غریب انسان امس شریعت ونات و آت الزکات نماز کرو قائم بی دیو زکات زکات کس حس دے زکات کس دے یمس نش کیا آسے مال نماز قائم کرنے خاطر چھنے مسجد ہن ضرورت نماز قائم کرنے خاطر چھنے مسجد ہن ضرورت مسجد بنانے خاطر چھنے پوشی مسجد بنائی میں نے دوستو میں نے عزیزو یعنی ہم ساتھ دنیا مقصد چھنے کہ بکر کاما حلال و حرام بے چھو سو بدل یعنی سو بدل اک اللہ تبارک و تعالی قرآن حکیم اس مزوانان چھو ربنا آتنا فی دنیا حسنتا و فی الآخرت حسنا یعنی دنیا تی قرمیون حسنا اور آخرت یعنی ساتن منشن مال آسے اد حق بزقاد دیت یعنی منشن مال آسے اد حق بمسجد بنیت یعنی سات منشن پوس آسے اد حق بہترین تعلیم دیت پندن اولاد تم پکن بروٹ کن اور یہ سسٹم یوزن چلان چھو یوزن نظام چلان چھو یہ چلان چھو دنیا سیتن اور یعنی سات میں دنیا حسن آسے یعنی سات میں دنیا بہتر آسے اور تم سیتن کیا گیا چھے تم سیتن گیا چھے میں آخرت دیت بہتر اخ صلواتا پڑھو مختلف حصن پہ اللہ تبارک و تعالی قرآن حکیم اس مز اشور صرف قرآن گلاف کرت تھا وچھو اس طاقچس پہ قرآن تھوم چھو نا قرآن چھو اس تیل مسراوان خدا نے خاص تھا یل اس نشکا مران قرآن چھو اس تیل مسراوان یل اس کا مشکل یہ یل اس بیمار گسو خدا دین نجا یا کہا قرآن چھو نا امی خاطر قرآن چھو سانی ہدایت خاطر مقصد بیمار شو شفا قرآن سیتن ہاں چون نجات چھ قرآن کریم اس اندر ہاں چو اگر قرآن چھ آیت پرک تاچھ پرین برکت تاچھ پرین رحمت مگر قرآن چھو نہیں مقصد قرآن چھو نہیں تکی مقصد قرآن چھو یعنی حیات قرآن چھو مستقیم حیات قرآن چھو ہدایت حیات قرآن چھو تقوی قرآن کو مقصد چھو ایسے ہدایت کرن ایسے پرہیزگاری دین ایسے ایمان اور تقوی اس میں فوقیت عطا کرن چھو مقصد قرآن اللہ سبحانہ و تعالی ائے مقصد خاطر قرآن حکیم اس نشان سوزان اس پزے اپ قرآن اس محکم تھاف کرن تے کیسے پیغمبر نازنین حضرت محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم آخری وصیت اس مز محمد رسول اللہ ام ساتھ آخری حج کر پیغمبر نازنین کیا فرمو رسول اسلام بچوس توہی درمیان انی تارکن فیکم سقلین کتاب اللہ و اطرتی بچوس توہی درمیان زی گران قدر چیز ترائیان اک کتاب اللہ تو بے میان اہل بیت یعنی میان اہل بیت میان اطرت انی تارکم فیکم سکلین سکلین شامک جمع سب ز وزنی چیز ز باری چیز یمن دون چیزن چھ پانوین مماثلت یم ز چیز چھ پانوین وابست یم حکم جدا گچت تکیازی یم چھ خدایم پید کرمیت یم چھ پروردگار عالمینم یا دنیا سمجھ یس توفہ آو سوزن یس توفہ آو دن محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس اک قرآن مجید اور بے اہل بیت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم اک صلوات اشور آمد حکم زی بری چیز زی غزمی چیز اک اہل بیت بے قرآن اگر ایش قرآن ہے تو اہل بیت تراؤ تو قرآن تراؤ اش گمراہ
يم دنوان چيز اسي سيت پکناوي تكاز پیغمبر نازمين حضرت محمد رسول الله صلى الله عليه وآله وسلم فرمانا دبان بچوش تاي درميان يم زي چيز تاوان اور يم ساتن تا يمن دون چيزن پاک کرو پت يم چيزة تاي تن سات يل با آسو حوز کونسر اس پتن تاكي تاس با استاد تاكي کنز نتا يم دنوان چيز حوال يم يمن سيتن خيانت کرو امانت تھاوان یہ امانت دنوئی چیز واتن ہے جو نشن صحیح بے سالم اہل بیت تے تو قرآن مجید تے اک صلواتا پر اللہ میں کر قرآن حکیم اچ آیت جس میں سرنامہ سخن قرار دیز تت آیت اس شبنان آئے تطہیر مختلف اس شو قرآن بیان کرن شان اہل بیت اس اندر مگر یس آئے تطہیر اہل بیت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ہند خاطر سو سند یس سند یس سند کہیں ضرورت چھن کہ ہیکن تت آب تارت یعنی کاشر پڑھن ہیکن نی جدا کرت یہ یس یہ آئے تطہیر تو اہل بیت چھ یہ ہیکن پانوان جدا گسر کے تکازی یہ دنوائی چھ برابر برابر آئے تطہیر یزم چھے ایو شان نزول تیش بزمت اللہ تعالیٰ تھنو تی سلامت انشاءاللہ تو چھو صاحب معرفت بس ایو شان نزول کر بیان تو مجلس کرتا ماں یزم آئے تطہیر چھے قرآن حکیم چھو دون حصن مز نزل گسان پیغمبر نازنی نسبہ اک تیم آیت ینزل چھو مدنی یوزن مکس مز پیغمبر نازل نسبت میں آئی تطہیر چھے یہ نازل گسان محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ یم ساتن محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہجرت کر مکہ حکم آس یا رسول اللہ تو کرو ہجرت تو دی خاطر چھن مناسب ہے یہ شہر بے شہر یم ساتن پیغمبر پانون خاندان پانون گھر خاندانش سربراہی تاریخی جملہ چھو سارز کرن امی خاندانش سربراہی چھو بعد از رسول کچھ کرن مولا امیر المؤمنین حضرت علی ابن ابی طالب علیہ السلام توسلام اسی تاریخی حقیقت اب پر ہے کہ کہاں اعتراض کرے پیغمبر نازنین دراؤ مدینہ نبر کورک انتظار مولا امیر المؤمنین اس امیر المومنین آو پن خاندان ہے تو ووت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس نشن مگر پیغمبر سچ رسول اسلام اس پن خاص کے صحابی یہ منزل تاریخ لکھان چھے دبان چھے یہ منزل چھے یہ منزل چھے ونن محجرین انسار یہ انساتن یم رسول اسلام اس سچ مکہ پیٹھا مدینہ سوئے مدینہ سوئے زمساتن یہ ویت یہ مہس انساتن کیا بیگر چونکہ یہ مہس ایک شہر پیٹھا آمد بے شہر اس مدینہ لوگ اسنا ہونے تیار کے کہ تم کرہن تم دہن یہ من پنن گرن مز جائے یہ سے اسنا وسعت ہونے لکن مز کے یہ تو اسنا طاقت ہونے لکن مز کے پیغمبر نازدین یہ انساتن مدینہ ویت اور اس علیہ وآلہ وسلم اس آو وانا یا رسول اللہ تو کیتھس کریو قیام تمام مدینی لوگ چھو تمنا کرن کہ سانی نت سانی گری کری قیام محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اک عظیم صحابی بز متاسو ناو حضرت ایوب انساری رسول اسلام اس بروٹ کر یوان عرض کرن یا رسول اللہ فضیلت اہل بیت چھو بیان کرن میں چھو فضیلت اہل بیت سی پیٹ تھوڑا بہت گفتگو کرن یا رسول اللہ تو کرونا مہربانی
مے بخشو یہ شرف میس گھرس مز کرو قیام رسول اسلام چھ فرماوان یہ فیصلہ ہیکن بہ پان کرت کی یہ فیصلہ کرے میون خدا رب المعبود یم بہ یت شہرس مز سوزنس سوئی کر یہ فیصلہ بکت رک بکت کر قیام دوبس میانے رسول میانے پیغمبر بلا گئے فدا اگر نہ چھو کہین تہ کر قبول مگر کم سے کم کرتے یہ چھن قبول میں غلام سز کہ یہ شو یوٹ چھو ام سز لگام رٹ ام سز لاکم رٹ بو دوبنا سا ٹھیک چھو رات سے ام سز لاکم دبان حضرت ایوب انصاری ان یم ساتھ یہ ووٹین ان بروٹ کن یہ ووٹ ان بروٹ کن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سپن سوار تو حضرت ایوب انصاری چھو ات لاکم کرت تھاف بروت کن پکان پیغمبر نازنین ون حضرت ایوب انصاری اس دپان دپان چھوس اے ایوب ترانس یہ لاکم ون یال یتن یہ ووٹ رکی تت جائی کر بہ قیام یہ ووٹ چھ بروت کن پکان یہ آو تو یہ بیوٹ ان سنسی مکانس نش یعنی حضرت ایوب انصاری سنسی گرس بروت کن أتي وقت بول محمد رسول الله صلى الله عليه وسلم يمسات پیغمبر نازنينو قدم مبارك سر زمین مدينة سپرترو تو بڑا شرف تو بڑا مقام شو ات زمین است يت پتن رحمت للعالمين پنن قدم چو تھاوا رسول نازنينن ال قدم تھو ات زمین پت حضرت جبريل امين عليه السلام سبن نازل يا رسول الله سلام بعد السلام خدا شي دپان يت جاي ته قدم مبارك ترو يهي جاي بني کیا مسجد نبي اخسلوات پرو سيرت پیغمبر دوہراون چھ ضروری بیت يت زمانس مز يت زمانس مز سیرت رسول اسلام دہراون چھو اس پہ ضروری تکیازی اس ونکنس کت بڑے کشم کش کس عالم اس اندر اخ چھو اخ سبق ون بیاکھ چھو بیاکھ سبق ون اخ چھو اکہ اندر لمان بیاکھ چھو بیاکھ اندر لمان اخ چھو اکہ اندر تھف کرن بیاکھ چھو بیاکھ اندر تھف کرن اس چھو سو سیرت وچھن یس سیرت اس نشن واتنو تمو پاک انسانو یمن پاک انسانو ہند خاطر قرآن ونان چھو انما یرید اللہ لیذهب عنکم الرجس اہل البیت و طہارتکم تطہیرا اشاکان کوسی سیرت قبول کرت اشاکان کوسی اس کات قبول کرت یوتانی میں تات پیت کی بائی گراؤنڈ آشی یوتانی میں تات سند آشی یوتانی میں سلسل رہنے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سے جس گرس لے گرس کات کر با انشاءاللہ بروٹ کن بے نقطہ آگز کر بیان حضرت ایوب انصاری سے جس گرس مز جب سات رسول اسلام نے قدم تھو اے ایوب منسا قومت یہ زمین ہوند قیمت آو کرنا ادا کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد آئی تعمیر کرنا ایم ساتر مسجد تعمیر کر ات مسجد یسی مسجد تعمیر آئی کرنا ان مسجد ہون فن تعمیر چھو جدا ان فن چھو الگ یہ مسجد چھے اچھ چار دیوری من چھو لکڑ لکڑ حجر آمد بنانو لکڑ لکڑ کمر آمد بنانو کمن ہون دی خاطر یہ رسول اسلام سیت آمد چھو کت پیٹھن مکہ پیٹھن یمن کمرن یمن حجرن ہند یمن کمرن ہند دروازے چھ پھیران کوکن مسجد کن مسجد من شیم یوان اندر چائے دروازے تھو اچان چھ پنس گرس فضیلت اہل بیت مقام اہل بیت عظمت اہل بیت تو یہ چھو محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہن ونان چھو بچوس تہ درمیان زو گران قدر چیز تراوان یعنی قرآن تو بیئے اہل بیت یہ حقن قیامت استان جدا گیسے تکیاز یہ شو تمی صادق رسول سند وعد یہ رسول خدائن اشمون کہ یہ قرار مون میں خدائن یعنی اس رسول خدائی سند اس کلمی چھ پر اللہ الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ یعنی سیس ونام چھ چھ سکسون رہبر تا رہنما
أمس پیغمبرس أمس صادق رسولس يو صادق رسول چھو ونان يم زر گسن بے جدا کیا يو تائم تائم ویتو مینشن قطن حوز کونسرس پر باید لکن لکن کامر آئی بانانو جلد جلد کرارس يمن ہن درواز شو فیران کوکن مسجد کن اخ دو گزرو زدو گئے تردو گئے چور دو گئے دہ دو گئے يم چھ یوان تی مسجد مزی گسان تی شو مسجد مزی تان کیا گو حضرت جبریل آئے محمد رسول الله صلى الله عليه وسلم عرض کرو يا رسول الله اے رسول اسلام صلى الله عليه وآله وسلم خالق کائنات ومن السلام بعد السلام حکم شو تیوان کی یم تے دروازہ مسجد کن فیران چھ میں نے دوستو بس نقطہ عرض کر بیان یم تے دروازہ مسجد کن فیران چھ تم ساری دروازہ گسن یم کیا کرنے بند کرنے کیا جی گسن بند کرنے كاشم درواز بند کرن اگر رسول اسلام محمد رسول الله صلى الله عليه وآله وسلم يم درواز مسجد کن بنائي يم آج كاش حكم يوان كي يم كريو سا بند تي كيا جي آج تي اگر اس کا تعمیر بناو يمو ساروی تعمیرو مز يمو ساروی مکانو مز يمو ساروی جایو مز چه ساری خود بلند ترین جای کس جای مسجد مسجد چو پانن مقام اک عظمت اک مسجد گچ نجست ساری مسلمان پر چو واجب کی تم گچن دن کارن مسجد پاک مسجد چه فضیلت اللہ تبارک و تعالی ہم دس مز مسجد مز داخل گچن خاطر چو شرط کی چو گچا کیا آسن پاک آسن نجس انسان ہیکن مسجد مز داخل گچن یہ ساری لحاظ چھ مسجد ہندی خاطر تکیازی مسجد چھ خدا سند گھر اور مسجد چھ شبی کنی مسجد الحرام یعنی کعبک شبی اور اس کعبہ سے نسبت گچھ سو چھ خدا سے نسبت اور اس خدا سے نسبت گچھ تا چھ احترام تا چھ عزت تا چھ ونن شعر اللہ باید بہکنی یہ بحث شیدت کیا شعر اللہ اور ات مسجد چھ مقام ات مسجد چھ عظمت یم ساتر یم صحابی اچان چھ مسجد اندر وچو کت پوتھن چھ رسول نازلین کت پوتھن چھ پروردگار عالمین اہل بیت اور باقی لوکن چھ جدا کران آج چھ اہل بیتن علیہ السلام تو وسلام یم زن اہل بیت چھ تیم تو باقی لوک چھ جدا کران یتت اسلام سری دروازہ آئی بند کرنے سوائے اخ دروازہ ساری لکن آمنا کرنا یتنی تو مسجد مز داخل گچو اگر تو پنن گرن مز داخل گچن چو نبیر کن چو دروازه بناون مگر اکوی دروازه چو یال سو دروازه یت دروازه سوره نور مز اللہ تبارک و تعالی پنن نس گرس ستر نسبت دیوان چو تاین گروک دروازه ایو پروردگار عالمین سوره نور اندر بیان فرمان ای گرش فضیلت پروردگار عالمین کیا ونن دپا نسا بنو گراک یس نورانی گھر چھو ات گھرس مز کور مے چونگ روشن یت چنگس مز تیل چھو دزان روغنی زیتون چھو دزان اللہ اکبر روغنی زیتون تات یزن سو چونگ چھو تامک بریر یس چھو ساسا چھو نورک بریر تامی نورک بریر سے چھو یہ سوری کائنات سبدان نورانی اکسل بات پر اللہ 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 یہ کس گھر چھو یہ کس گھر چھو یہ سو گھر یت گھرس اندر عظیم ہستی یعنی کائنات بعد از محمد رسول اللہ بعد از پیغمبر نازلین یس یعنی دنیا ساری خود تھز ہستی چھ بعد از خدا بعد از رسول سگو مولائی کائنات حضرت علی ابن ابی طالب علیہ السلام تو سلام اللہ محمد صرف شما اولا امیر المومنین سند گارو درواز کوکن فیران مسجد کن امیر المومنین سند اس گارس مز کام چھ اچھے سید قائنات حضرت فاطمت الزہرا اک صلوات پر بے کش بے شو حسن حسین علیہ السلام ات گارس مز چھ اک مستورات ترچھے فرد ترى نفر سری چه اچان مسجد میز سنابی سیده حضرت فاطمه الزهرا سلام الله علیها تی چه اچان مسجد میز
چونکہ جناب فاطمہ تو زہرا چھ بطول جناب فاطمہ تو زہرا چھ مالک آئے تطہیر چھ کوز چھ فاطمہ تو زہرا آئے تطہیر چھ حس چھ فاطمہ تو زہرا سلام اللہ علیہا تمن چھس خدا دبان دبان چھس اگر چھ اچن چھ اتگرس اندر اگر چھ یون چھ اتگرس کن اگر چھ باطن چھ ات دروازس پر تم چھ چھ پان پان گوڑ کیا کرن پاک کرن اکسل بات پر بس سوری چھو سے تیتراوان میں نے دوستو میں نے عزیزو جناب فاطمہ الزہرا سلام اللہ علیہ سن یہ گھر یت گھرس پروردگار عالمین پنس گھرس کو نسبت چھو دیوان پنن گھر قرار چھو دیوان سورہ نور سندر اللہ تبارک و تعالی مختلف گھرن ہن ذکر چھو قرآن حکیم اسمز مختلف گھرن ہن ذکر چھو قرآن کرن باید بہت نہیں زیادہ گھرن ہن کاتیات کرت کے پنن گھرچ یعنی مسجد الحرام چھ کات چھو کرن مسجد ہن کات چھو کرن زالن سند گارش کات چھو کرن ری ہند گارش کات چھو کرن موشتن ہند گارش کات چھو کرن یمن سارنی گارن ہز فضیلت چھو بیان کرن ایوک مقام چھو بیان کرن مگر یس یہ گارش چھو آت گارش چھو سند دیوان آت گارش چھو این گار خاطر چھو پروردگار عالمین اخ اعلان کرن یس محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم غدیر خم کس میدان اسمز نمبری غدیر خم اس پر آواز دیس لکن اے لوک کو اگر تہم نہ پت دین رتن چھو اگر تہم نہ پت شریعت رتن چھو تیل چھو تہ لبے کے کارن من کنت مولا فہازا علی مولا اگر تو شریعت ضرورت چھ اگر تو دین رٹن چھ اگر تو اسلام رٹن چھ اگر تو قران رٹن چھ اگر تو نماز رٹن چھ اگر حج چھ رٹن اگر زکات چھ رٹن اگر خون چھ رٹن اگر کہ چیز چھ تہ رٹن نان دین مز نان شریعت مز تات مز چھ ضروری چھ پیروی کرن مولا متقیان حضرت علی ابن ابی طالب علیہ السلام توسل اللہ یہ گھر بس اتگارس پٹھ کر مجلس تمام شان نزول اتگارس مز چھ اکی دوہ اش ز سند یزن معتبر سند یوان مان چھ یعنی یس حدیث حسنا چھ تن مز چھ اش ز راوی کران روایت ان حدیث چھ یزن حدیث قصا ونان چھ ز نفر چھ کران روایت ز سند اخ چھ جابر بن عبداللہ الانصاری بے سے پان سید کائنات حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ حضرت جابر بن عبداللہ الانصاری روایت کران دپان نمیش ہسا کور بیان جناب ام سلمہ یہ حضرت ام سلمہ کس چھ پیغمبر اسلام سنز زوجہ ام المومنین چھنا ام المومنین انکار ما شکوئی ام المومنین حضرت ام سلمہ چھ روایت کرن بحثا اسس اکی دو رسول اسلام سے سید رسول اسلام سے دس گرس مز بچہ سات گرس مز حضرت فاطمہ تو زہرات شاید گرس مز مگر پیغمبر نازنین چھو ام دو گر حضیر ام دو چھنا اتی کے تان گو کے ساتھ میں کیا ہوچ دخل باب گو پک تو گو دروازس تان کیا گو میں ساتن یہ دخل باب گو حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ دس آواز کس چھو رسول نازنین دس آواز نبر کہنے اے لخت جگر فاطمہ بچون باب محمد رسول اللہ صلی اللہ یا رسول اللہ تشریف ہے درواز تھو کیا لے مان کر کوئر سلام کوئر کر جواب سلام پت کرن سلام پنس بابس یم ساتن بابا سلام چھ کرن دبن چھس باب جان آج کیا شو چون کلر چینج گومت آج کیا شو چون اس رنگس تغیر گومت یا رسول اللہ میں منتو ان قراز کیا شو تو کیا شو یہ دل ملون ہی محمد رسول اللہ چھس پروان دبن چھس میں چھو زوف گسان محسوس میں چھس کمزوری محسوس کرن تھوڑا بہت چھو میں باسان یہ تافیو میں چھس کمزوری محسوس کرن اے فاطمہ میں چھس یچان چینجز گرس مز کیا کرن آرام کرن اللہ اکبر یعنی یتیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ونان امتین اے امتیو اگر تہی
زوف محسوس گچھے اگر تہ اسلام اسمز کمزوری محسوس گچھے اگر تہ اسلام اسمز کمزوری حیوان چھو گچھے تیلی کیا کرو تہ تیلی یزو تحت درواز اس پر یت درواز اس پر بغوث یم درواز خطر پروردگار عالمین یہ آیے مبارک نازل کر انما یرید اللہ لیزہب آنکم رز اہل البیت ویتھورکم تطہیرا اللہ صلی اللہ بس سورو چھس تراوان رسول اللہ چاہے حضرت فاطمت الزہرا سلام اللہ علیہ تجھ صادر صادر یمانی یعنی یمنش صادر تجھل یہ تراوان بابس نبی کریم اترو آرام ونچی یہ مول پتھر پانوان کتھی کران نبرگو دخل باب درواز تھوک یال اتو چھوک سبت پیمبر امام حسن مجتبى عليه السلام سلام بعد السلام اي اما اي مادر عزيز اي مادر فاطمة اي فاطمة الزهراء سلام الله اي لخت جغر مصطفى صلى الله عليه وآله وسلم اي پار جغر مصطفى مشوش محسوس کران پلس بڑ باب سنس کیا خوشبو مشو احساس تم خوشبو ہند گسان مشو گسان احساس تم خوشبو ہند یوسف خوشبو بینس بڑباب سند بدن پٹ واتان چھ یہ چھ نون بڑباب ارے اے لخت جگر یت چچور بڑباب آرام کرن امام حسن چاو یہ کا چھ چلنی دخل باب سپن بے اترو دروازے یل ات وچھو کس امام عالی مقام سرکار سید شہدا امام حسین علیہ السلام تو سلام اندر چائے انت دوہرو یہ مئی کلمہ یہ چال چادری مز اشو اعتراض ارے ساری مسلمان بس یہ اک اعتراض کر بایا اشو ساری مسلمان ونان دبان چھو بے شک چھو قرآن ونان کیا اہل بیت انہز فضیلت انما یرید اللہ لیزہب عنکم ریس اہل البیت ویتھرکم تطہیرا یہ شو ونان قرآن قل لا اسالكم عليه اجرا الا الموده في القربى شكران وانا بشك شو وانا اچھن انکار کے کہیں کہے نہ کہیں مسلمان ہے کہ تے کہے یم چھ ظاہری لفظ کمی قران حکیم یہ چھ ظاہر قران کہیں نہ کہیں نشن انکار کرے انکار چھن گنجائش ہے مگر یوش اہل بیت چھ یت زن کو آیے مبارک اس من شو اہل بیت کیا دو گھر افراد گھر کن افراد من سنس گھرس من اش افراد من گن شرعی اعتبار تہ کیا خاندار چھنا گڑ زوجہ میراثس من حصس من پریت اند کس زوجہ ساری مسلمان ونان یعنی محمد رسول اللہ سندس گھرس من ساری روزان ات مز ساری شامل ات مز کیا جدا جدا اک سلوات پڑھو ات مز کیا جدا جدا ونان اش کور جدا کی یم قرآن فضیلت اہل بیت بیان کور امی قرآن یم زن قرآن مز لفظ ظاہری لفظ مثلا جلدی قرارز مثلا اش قرآن ونان یا ایھا الذین آمنو واقیموا الصلاۃ از چھ تشری پڑھا لکھا یم سات اس سلات وچھو نا سلات سلات معنی کیا شو اگر اس لغتس مز وچھو سلات چھ ونان کت دعا کرنس اس کیا چھ کران اس کیا چھ کران اس چھ پران نماز نماز کت چھ دعا نماز مز چھ رکو سجد سلام ترتیب موالات شکیات صحویات زنیات مبتلات یم ساری چیز چھ نماز اندر یل بہ یم ساری چیز بجا امی اد ونان اس اش پر یہ کت امیک مانا سلات مانا کت سلات مانا کت وہ ون اس سلات مانا ہسا کیا نماز یہ ون
کسے شبہ نہ نیے اکثر وقت پر ہوں باید سسٹم گستا ہوں ٹھیک داک سلواتہ پر ہوں تو ان گھسی زیادہ اڑوان اس روزن انشاءاللہ تو ان گھسی زیادہ تھا ان اوکن جو سیری پیغمبر نازنین وانا دپان چھو رکو کریو سجد کریو ذکر پریو وضو کریو طہارت کریو یہ ساری چیز ہم ساتن تو کریو اد ہسا چھو صلاتک مانا یوان کیا نماز یہ ون محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پیغمبر نازنین ون یہ کہ نماز چھے صلاتک مانا ہسا چھے نماز اتھائی پتھن اگر اہل بیت علیہ السلام تو سلامک مانا چھو یعنی اہل بیت گئے گارک افراد یمن من چھ سری افراد شامل تل چھ اکل زوجہ تی تل چھ محمد رسول اللہ سن پتر تی پفتر تی مامتر تی ماستر تی یہ زن قرابت دار چھس یا ایوہ اللذین آمنو اے صاحبان ایمان پنن قرابت دار ہم تو خیال یہ قرابت دار یہ زن چھ یہ قرابت دار کم چھ یمشه رشته دار محمد رسول الله سین پیغمبر نازلین سین رشته دار اخبار شدن سری یوان اخبار شون جدا کیم تی مگر قرآن چو اشی بیکن صافت شدن لفظ مز قرآن وانان اهل بیت اهل بیت و چو یتی محمد رسول الله اتار دیوان الگ الگ جدا کران یم ساتن یت صادر پراونه آی ات صادر تلکوش چو پیغمبر نازلین امام حسن تو امام حسین ون کس آی فاطمة الزهراء سلام الله عرض کرن بابا مدت اجازت بات اتعاق صادرتان دبنس اهلقت جگر فاطمة ولد ست ات صادرتان آية حدت فاطمة الزهراء سلام الله عليها مولا امير المؤمنين حضرت علي ابن ابي طالب عليه السلام تو سلام حضرت جبريل امين عليه السلام تو سلام عرش اس پر خدا دبان حضرت جبريل اس اي جبريل کیا شک وچان نظر کر زمین اس کن پروردگار بلچس نظر کریت اچھو نور اے خدای حدیث قصاص اندر اے خدای بچس نے حکانی پر زمینگیتی کس شو ات صادر تل اے جبریل چھے کیا گوئی چوشک پراد دو ات دروز اس پر گچن چوشک پراد دو ات گرس مز گچن چوشک پراد دو اوت واتر چوشن آز پر زمان لیوان دپان چوش حدیث جبریل امین پروردگار آز یوس با نور وچان چوش نچنو و نکتان وچمت یہ نور این نورن چھو سات زمین تن نان فلک کرمی تروشن پن نور سے تل یہ لئے نور جدا چھنے گا چھن گرہ چھو بنان محمد گرہ چھو بنان علی گرہ چھو بنان حسن گرہ چھو بنان حسین گرہ چھو بنان فاطمت الزہرہ سلام اللہ علیہ گرہ چھو امان زین العابدین گرہ چھو محمد باکر گرہ چھو جعفر صادق گرہ چھو موسیٰ قازم گرہ چھو محمد تقی علی النقی حسن العسکری گرہ چھو امان مہدی یہ ساتن یہ سوری نور جمع گچ بلی محمد رسول اللہ یہ لئے جدا جدا کرت یہ چھو بہن حسن مز تقسیم گسا سلام اللہ محمد آت کن چھا اسی سوری علماء رہبر موزم انقلاب امام خامنائی سز کتاب چھے کیا ڈائی ہتھ وہر چھنا اکوی انسان چھو ڈائی ہتھ انویری یعنی نبی کریم اس پیٹھے تا امام حسن عسکری علیہ السلام اگر یہ جدا کرو تو یہ چھو باہ بنا اگر جمع کرو تو چھو اکوی نور بنا اور ات صادر تل یم سات یم سری جمع گئی حضرت جبریل آو عرض کرو یا رسول اللہ خدا شی ونن مے کر چین اہل بیتن دت مے تطہیر تمن نش تھو مے ریجز دور
نجاست تھو مے دور اس نجاست دور تھاونک حق چھو شکر مے ادا اے خدا چی بنن چا سلام بعد سلام یم چی چن اہل بیت اللہ اکبر یہ کلام شونی گچھنی حضرت ام سلمہ چی والله را لار یا رسول اللہ ساری اجازت دتت اللہ اکبر مین چی گرس مل چھک بیت یا رسول اللہ ساری چھک بنن ولی صادر تل یو نت ون جہ بیت اصحاب صادر تل دپنش اے ام سلمہ خبردار اللہ اکبر چسر بیشک خیرس پر چسر بیشک ام المؤمنین چسر بیشک میں خاندانی مگر چچوی نہ حق تک چادر تر یون یس چادر اللہ اکبر آئے تطہیر ستن شروع چھ گچھان اور آئے مودتس پتھن تمام گچھان چھ اے فاطمہ آج شجبہ اے ام المؤمنین اے ام المؤمنین آج شجبہ امتس وقت نمی نہیں اچھان کہ میں اہل بیت چھ جدا اور میں منزر خرابت دار تم چھ جدا السلام علیکم یہ مین اہل بیت تم چھ جدا اور یہ مین باقی رشتہ دار تم چھ جدا الگ الگ چھ دونونی پنن پنن مقام مگر اہل بیتن سی نہ اہل بیت مین چھ جدا یم چھ ات صادر تل یم زن ات صادر تل آئے یم چھ مین اہل بیت یہز اطاعت چھ مینس امتس پیٹھ واجب یہز فرمان برداری چھ مینس امتس پیٹھ واجب یہند احترام رچن چھ مینس امتس پیٹھ واجب مگر یہ امت کچا بے رخ چھ گمچ یہ امت کچا کتا چھ مشرومت یم امتن محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سن ذات رسول اسلام سے ذات یمائے اہل بیت علیہم السلام تو وسلام یم اہل بیت علیہم السلام تو وسلام کربل ہے کس میدان اس منز ارے یم سے سری شامل کربلا سندر ہاں اگر چھ جائے کہ سانن نظرن من چھ صرف سرکار سید شہدا امام حسین علیہ السلام تو سلام مگر یہ چھ حسین یہ چھ محمد رسول اللہ یہ چھ حسین یہ چھ فاطمہ الزہرا سلام اللہ یہ چھ حسین یہ چھ امام حسن مجتبی علیہ السلام یہ چھ حسین یہ چھ مولائے کائنات حضرت علی ابن ابی طالب علیہ السلام تو سلام ارے مگر میانے دوستو اس ازادیری کرن اس کربلا یاد کرن کیش کرن مودت فی القربو جواب دیوار محمد رسول اللہ اس دوست تھاوان محمد رسول اللہ سن دوست یسید خاطر پیغمبر نازنین وانی یم چھ میون دوست یم چھ میون اہل بیت یم تھوزو دوست یمن سید کرزو محبت یمن سید کرزو مودت اے نانی امتیو اشو حق سبدان کی اس تھاو تمن سیتن محبت اس کرو تمن سیتن مودت یمن سیتن محمد رسول اللہ مودت کرن ارے کربلا منز امام علی مقام امام حسین علیہ السلام تو وسلام یس عظیم قربانی دس وچ کوتاہ بوڑ انقلاب کربلا آز گس 1400 وری ساری انقلاب مٹے سوری نظام مٹاؤ مٹاؤ دنیا اندر کہیں انقلاب چھن آز تان یوتس کالس زندہ روتمت یوتس کالس چھن کنی انقلاب اس حیات آمد بخشن یوتاہ وقت یوتاہ زمان یوتاہ طول گو ات انقلاب اس کی 1400 وری گزرے اس مگر آز تو چھو تتھے پیٹھن زندہ ات پیٹھن تن دو اس کربل ہے کس میدان اس اندر امام حسین علیہ السلام تو سلام یس قربانی دس کربلا اندر امام آل مقام امام حسین علیہ السلام سو قربانی یہ قیامت کے صبح استان یاد کرن تکیازی امیچ بقا چھ محمد رسول اللہ ذمہ داری حیوان یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رسول اسلام امیچ ذمہ داری اپناوان یم ساتن حضرت فاطمہ الزہرا یوان چھس باب اگر میون حسین کربلا میں شہید گچھ امس کس وعدے اگر میں ثاست اگر میں امس باس اگر میں حسن آسس اگر میں باب علی مرتضی آسس تیل کس کر امس پیٹھ گریا اے فاطمہ چھ کیا شک غم حیوان میانس امتس مز نیر اک حصہ اک اک امتک اک ٹکر اک یم زن چینس حسینس کربل حک مصیبت یاد آسن کران یم زن سو گریہ کران یم چینس حسینس آسن ودان یس حسین کربل اکس میدان اس مز ترم دہن ہون تریش ہوتی تو بچ ہوتی آو زبا کر یہ امام علی مقام روز آشورا کربل اس مز تمام امامس سری یار یاور انصار آئی شہید کرنے
آخرس مز شن رتن هند معصوم حضرت علی اصغر علیہ السلام والسلام پتر مالو تشدری امسی امام حسین تو سمجھ جاؤ نہیں یہ اش دین میں کس امام بارس میں اش سمجھو خیال اس اندر اش کربلا اس اندر اش زیارت اس اندر ونن کاش اے مولا سون جان اس نے فدا کاش اش تے آسو ہوئی کربلا اس اندر کاش اس آسو ہوئی کربلا اس اندر اس تے دن ہو قربانی تتھے پیٹ اس پر ہم چانیو یارو یارو انصارو چے پیٹھن قربان پن پان کر أمس إمام حسين عليه السلام والسلام سيز بيكسي اور أسيري يمساتن إمام علي مقاما شهادة لب تخيما أو نار دم از يمس مظلوم سيز شهادة چه أمس شبانان إمام زين العابدين عليه السلام والسلام تاريخي گواهي مطابق شو إمام حسين زوت أولاد يعني شور سوريم امام زين العابدين عليه السلام كربلاء كس ميدان اسمز بيمار يت خيمه اسمز مون مولا شو ات خيمه سن نار دين او جناب زينب الكبرى سلام الله عليها اي دوران دوران ارش كورن مياني باب ثري چوانت اس دازي يت خيمه نار ساندر كي اس نار نبر يم خيمه نار منز تشوف وقتك امام دبر حضرت زينب سلام الله عليها وان امام زين العابدين اي وفي اما سكاز شك يتمار سندر سكادوك تم معصوم لكن معصوم بچ نبر اور امام سجاد عليه السلام تو سلام شنو بیماری هند وجه سيت وطي تحقان پكي تحقان مگر ميون مولا عليه السلام تو سلام كت پتن طول حضرت زينب الكبرى سلام الله عليها تو قرر عن نار مزن نبر يم بیمار الله اكبر ودنوني كنانا ووري كربل هيك اس ميدان اسمز واتنوني كوب كوفة ساندر كوفة پتة شام شام كي زندان ساندر شام كي زندان ساندر عدد امام زين العابدين عليه السلام تو سلام پنن باب سن سار ہے اهل بيتن هن سار ہے مظلوم قفل واتنوخ دربار يزيد اس اندر اور يمساتن حضرت زينب الكبرى سلام الله عليها ووچ اخ دربار اس اندر يتمز بهت شو يزيد تخت اس پتن الله اكبر علی سز كور رسول خدای سز كور وڈ نوی تا نمواری استاد آمس کرن دربار اس اندر الله اكبر حضرت زينب الكبرى سلام الله عليها سيد يم اهل بيت شو يزيد ان دتنا خوكم دبنك يم تاوو قائد خان اس اندر بان دبان اكدو هو دربار يزيد اس اندر يزيدس خيال ايوان دبان دربارس نبر حسا اوس مايه سند ناوك اخ باغ اس مايهن اوس باغ لوگ من ات باغس مز شو كل مختلف كل يزيدن دتنك حكم قيامت چه يزيدن دتنك حكم دبنك ينزل انسار چه يم شوبان ميت زندان سندر يم تروخ ات باغس مز كلن جدا جدا اويزان يم ساتن يم سر آي جدا جدا اويزان تراولي پت آيم زندان بان يعني پت آي حضرت زينب الكبرى سلام الله عليها ات باغس مز عنن يم ساتن حضرت زينب سلام الله عليها باغس مز ووز الله اكبر دبان كيس نظر قد سرس كن پنش بويس حضرت عباس عليه السلام سند سرس كن دوان گئي ات كوليس تر نال مچ ات كوليس رتان سبحان الله گرا علي اسگرس نش گتان گرا علي اكبرس نش گتان گرا حضرت قاسمس نش گتان كيا وشن قاس قيامت وشن ات وشن اكثر يس كوليس عوزان آمو تراون الله اكبر چشمه و اشعارا يسار گئي ات سرس نزدیک ات كيا وشن ات وشن پنش بويس امام حسين سر الله اكبر گریا کران وانالا کران دبلس بوجن چکاز شان ودان چکاز شک اشتران اے زینبا چون صادر کت شم اے زینبا چون صادر کت شم
حسين عرض السلام في موجودات اكبر من الجناب الزينب سلام الله عليه باغ اسمت توشان شيمن سارل جورجا غي غوالي غتن علي اكبر عليه السلام حضرت قاسم عليه السلام علي ازگر عليه السلام والسلام سلي السلام شاك شاك مانان آي طوف الاجواء كيف قدم كري برور جناب زينب السلام اتبو شن قنن لول غبرز كيف ونك موجب علي الاجواء بي كيف قدم برور اتبو شن بول حسين بين بلاي الاجواء كت بوت كران بوي مال نسليل اي بوي مال نسمم سارچس کیا کران بول دا دی بول سپن کنے
بعد زينب السلطات كل سبون كمان رسول تعمل نس دب نس بين الرجل وبايو مجان ديدا زينب ودان مجان ديدا سوال دوپنس بین لجیو بایو کیا جت سنان پوچھو پنی ستم مگر دوزدارو امام حسین علیہ السلام کور جناب زینب سوال دوپنس میان بھائی ٹھیک چھ یت رویس یہ سور ملت ثم تم یہ سور کیوں چھ تو چھو زانان ولو کہ یہ اس کھول سن تو نورک سور گاہے آو برہنگس آئے زان تھاؤن گاہے صندوق اسمز گاہے کھول سن اس تنور اسمزن مگر حسین علیہ السلام چھو اس پرسان یا زینب سم واد میانی سور اس کیا للہ ونتم ژے تہ چھ رویہ سور مولمت ژے کیا چھ تہ سور مولمت مے چھ یقین کہ روز نہ ون بہت دوب نس باسا تن سات لا چار گس با اے تنا وقت گئی لا چار جناب زینب یہ مشوم باسات
تمہِ ساتھ بے ساتھ گئس بھائیو ییلی زینبن بایو اتگار تس لگینا احبین لگیو بایو چمرت مای نور مای صلى الله عليك يا مظلومه صلى الله عليك يا ابا عبد الله يا ليتنا كنا معكم فوزا عظيما وسيعلم الذين ظلموا ان كذب ينكذبون على لعنه الله على القوم الظالمين الى هداك محمد صلى الله عليه واله وسلم انت المحمود وبهك علي عليه السلام انت الاعلى وبهك فاطمه الزهراء سلام الله عليها انت فاطر السماوات والارض وذاك الحسن عليه السلام انت المحسن وذاك الحسين عليه السلام انت قديم الاحسان خدا شب جي محمد و آل محمد پروردگار آسان گنہن کر گزران خدا آسان مشکلن کر جا آسان شب جي مشکل کشالی مرتضی علیہ السلام تو سلام سان دینی و دنیاوی مشکلات کر آسان عالم اسلامک مشکلات کر آسان سان امام کرن سان عہد ظہور تسندیدار سکر سان چشم پر نور خدا شب جي یہ امام زین العابدین علیہ السلام تو سلام یتیس مریض آمد نظر گامس مز علاقہ شهر اسمز پروردگارا کل مومن بیمارن بخش شفا کین سو بیمار دارو چلت ماس کرو تینجن مرزن مریضن کرجی شفای کلی عطا خدا سور مشکلات کرجی آسان صاحبان زائرن کرجی زراعت اس برکات صاحبان تاجرن کرجی تجارت اس برکات اگر کا طالب
زیر زیر تعلیم چھو پروردگارا پنس مقصد اسمز کرو کامیاب خدا پنس مقصد اسمز کرو کامیاب خدا سان مشکلات کرجا آسان حاضرین ہندم وات کرو گری کے بحر رحمت صاحب خان سینم وات کرو گری کے بحر رحمت خدا یا شبیچ محمد و آل محمد علیہ السلام تو سلام پروردگارا سان مشکلات کرتا آسان سان مشکلات کرتا آسان امنی تک پن جوار رحمت اشکر تم سری کرو در آلا علیم تین سے قبر کرز پر نور تین دے ثواب سید کرسان امواتن اسلافن جدن اجدادن ہز قبر پر نور خدا سن مشکلات کر آسان حدی شہداء کربلا جمی سادات مومنین مومنات مجتہدین علماء دین علی الخصوص پر پرن امواتن اسلافن ہندس ناوس پہ سورة الثواب الفاتحہ قربتن للہ بسم اللہ الرحمن الرحیم